في مواضعه على سابق علمه جان وهند بكم يسملت خايب بكم تزاخن در دبر الديم ديم سيجا. إنا أنزلنا إليك الكتاب يا محمد ونت كتاب غير خيبوفنه إليك التز عليك التز نجرا. إنا أنزلنا إليك الكتاب نت كتاب غير خنكين بوفنه يا محمد بالحق دغمان غير خنكبوفنه أتي وايفرام بافنه أنا دغان غما خيبوسه مصدقا دغوم سهالتهني فاعبد الله ربي خيغي بري غبري مخلصا له الدين عبادة إساقل كل سهالتين ربي خيغي بري غبري يا محمد جين. إنا أنزلنا إليك الكتاب نت كتاب غره خيبوفنه قرآن غره خيبوفنه بالحق دغمان غره خيبوفنه فاعبد الله ربي بري غبري مخلصا له الدين عبادة إساقل كل سهالتين خدات إساقل كل سيسمو فخدو نما براجنا يامتني جنان كراتني يوني سبحان دور كبدي درمتا غيا ركو چغدي يتجنا يامن فاعبد الله مخلصا له الدين ربي قفغه بري غبري عبادات إساقل كل سهالتين خدا إساقل كل سهالتين خداني عبادة مو عبادة عبادة ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. يا ربني ادعوني نخدا أستجب لكم سنيفين كيف لا إن الذين يستكبرون يسانبون عن عبادتي جل آية دران جل قبرت ادعوني نخدا خدا سن ديبسه إن الذين يستكبرون عن عبادتي جل ورّي خداتي جرابون أنجتشو بخي عبادان سنكدادا خدان سن عباداني جامتيشو ربي نكذب إن الذين يستكبرون عن عبادتي ورّي عباداتي جرابون أنجتشون خداتي جرابون سيدخلون جهنم داخرين تقاتوا على تاني جهنم سينو جراتني أكجو سني بركة غاري ألا دقيا لله ربي فتح الدين الخالص عبادان كل رب ما افتاته خدان كل ربي في تشرك شريك الراجل كل جج والذين اتخذوا من دونه ور ربي قد قرة أولياء ججون جبر ما خقرة ور أولياء جي خوزل زنفا يامة جج خوزل زنفا ما هو خنجونك مخارجة ثاني خنا ما جني ثاني خنا ما نعبدهم جانبر إسان ما جبرتن جنة ما نعبدهم جي ديبس ثاني تو ما نعبدهم برنو توان جبروا إلا ليقربونا أكنوا ليه إلا ليقربونا كانوا لهيسنيف ملي وانقب الرجال إلى الله كما ربي كانوا لهيسنيف ملي زلفا لهيسو جج إن الله ربي يحكم بينهم الدوساني تفردين قدا فيما هم فيه يختلفون دين إنسان كيسا والدبان كيسا تربي فردي قدوفتا قرين توحيد قبته قرين شركي جل قري وان كيسا والدبان كان ربي فردي قديتي أبا توحيداتي بغلط جنة قلچه أبا شركي بدنك كذا فردي قدو تعجج إن الله يحكم رب فردي قد بينهم الدوسانيتي فيما هم فيه يختلفون وأن خيس والدبن كيست إن الله لا يهدي ربي ننكجلجو من هو كاذب نما كجباته نما ربين المقبجو كربين شريخ قبجو كجبا فرداته ربي ننكجلجو كفار كفرا خنتي قال ربي ددا خنتي ربي ننكجلجو كما خراها كاججو أكما إني جلنا فلتي خجيبة فلتي سنين ربين خجيبة مسون اتباري جمالي ججلا فلما زاغوا أزاغ الله قلوبهم أكما جوت وكنا مچ خجيبة فلتي شركي فلتي جلنا فلتي ربين جلنا مسون اتدبلاف ججلا ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى نولي سموسمنا ما تولى ومن جالت سن سموسمنا كجيو مسا شركي ساسوني إسا جالت چبنت أبنا ملي كما خراها كايسن كچيلچنو قال جلنا فلتيفن كچيلچني يا ربي أي لو أكسي على لله الدين الخالص عبادان چلان دعائن چلان كل ربي فتاته سن كبل يچوبه خدا چلا تاته كبل تشركين كمنه تشكين كمنه والذين اتخذوا من دونه. ور ربي قد قرة أولياء قبر ما قرة قائلين هال جاني ما نعبدهم نتوان قبروا إلا ليقربونا إلى الله كما ربي كانوا له سنيف ملي زلفا له كانوا له سنيف ملي جان. إن الله يحكم ربي فردي قدابر بينهم الدوزاني تفردين قد فيما هم فيه يختلفون. وأن خيس والدبن كيس ربي فردي قدا. إن الله لا يهدي ربي نكت يلشو من هو كاذب نما خجبات كفار كفرا خنته. لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار. لو أراد الله ربنا دو فدي أن يتخذ ولدا المقرة سلا بربادي فدي لاصطفى سلاني فلت ربي نمرتتا مما يخلق وان ومر ما يشاء وان فدي فلتا ربي سلا وان ملائكة إسام بانن كنامي سلا وان فدي أمتا سلا ربي المقرة فدي نفدي ملي سبحانه ربي قل كلامه المقرة الرا جارتيس قرة وسالمي قرة الرا قل كلامه هو إني عبادة بياك قرة الله الله الواحد تكوخنته القهار قدي بلچا خنته مراد سارت خلقي ساجج. لو أراد الله ربنا دوفده أن يتخذ ولدا المقرة ودوفده لاصطفى سلان مراتتا مما يخلق وان أمر ما يشاء وان فده فلتوان سان جان كان خننته وان برا المان قرته سلا أمتا سبحانه رب قل كلا مو المرة قل كلا وين فين هو الله الواحد هو إني عبادة بياك قرة الله الواحد تكو خنته ذات صفات لغانو القهار قدي بلچا خنته خلقي سا مراد سارت جا. خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار. خلق السماوات والأرض رب دجي سمي أومي بالحق رقماني أومي اسم دجي سمي أومي ثم لوان برقي برتني قبروا ليسو قبدني أو عمر دجين أمني أو جمجم سمين أمني يا عمر أبا دجي أو جمجم أبا دجي أو عمر أبا سمي خيطن كجبا دبي خنر راس الراوة أدب قدا جاء ربنا مور شركي دلو. خلق السماوات والأرض دجي سمين أمي بالحق رقماني أمي يكور الليل هلكننا كربنا على النهار قيار رنك شنكا هلكني قياف دبرسا ساعة هلكني قياف دبرسا تكاو هلكن كنني مرا قيار راه قيار رت مرا يچون قيار راه فورا جچون يكور الليل هلكنك على النهار قيار رت نك أكنما إمامتا يچون أمر رامرو ترامري قيار ويكور النهار قياس نمرا على الليل هلكن الرام مرا خنا خنا راچ مري كان خنا راس مري تو كما ربي خنا خنا رنك خنا خنا رنك خنا ديمسه كنا فدا خان ديمسه كنا فدا جچما به. وسخر الشمس والقمر عدو في جيال عفسه كل شفتم ما ندوجياتو يجري نيا لأجل مسمى قاترو مقادا وما تهفيا ألا رجع هو العزيز ربي سجباته الغفار إسارار ما تهي دلي قبروتنيجا كل يجري شفتم ما نونيا أدوجيني خنيا أنجج لأجل مسمى قاترو مقادا وما تهي بجج يعني قياما دتنغا هنك قياما نما ينجج ألا رجع هو العزيز ربي سنجبتاته الغفار إسارار ما تدلي قبروتنيتي. خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام 8 أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث. ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنا تصرفون. خلقكم ربي نسن أومي من نفس واحدة لبو تكتين رأس أومي ها تكتين آدمي. ثم جعل منها لبو تكتي سنراني قده زوجها كنديسي لبو مسنرا قده كنديسي أين ينان هاوا جاني هاوا اسمرا أمي إسين تنتمي إسي تمرا أمينا نفس آدم سنرا أمي نفس تنام مؤنسي ملي سنيف منها جانبا أخلقكم سنوم من نفس واحدة لبو تكتي آدم تاتسن الرأي سنوم ثم جعل منها لبو سن الراوم زوجها كنتيسي لبو سن الراوم لبو تنام مؤنسي وأنزل لكم سنيبوس من الأنعام دين غير رأي سنيف بوس ثمانية أزواج قوس سديت سنيبوس بري جنة مخيسة أمير ربين دين غير بوس فكاو أنزل لكم من سنيوم بمعنى خلق لكم ججمات إسنيفني أم ربين من الأنعام دين غير ثمانية أزواج وسسدت سنين مجتشو آه رئي دلتو في خرما خولا دلتو في خرما لوغن دلتو في خرما قال دلتو في خرما ميقا سدت دلتو نسافوري خرما نسافوري ولم ميقا سدت جتشو ثمانية أزواج جتشو نكسي لكوله وان قولن تنجلم قطو وان نمني هدو تهاجمو في هدو نما نفع هدو نما فايدة يسوتو واسدين كان أي ربين سدين كان خيسا دبتني ما خير غلطة قل جاجف وان برات والخيل والبغال والحمير اللي تركبوها وزينة جام ربي فردو فال هر فال نبين ومجا هم ده اسمه نومي واسدين كن وان نمني هدو جراتوني قال لو نري نمني واسدين كان يجو قدته تتقوا كلكم مال قداوري يو تاتي تلفميتي wanni gurguddoo namni itti haajamee jiraatuun maal jaruma kana la. Ay waanzala lakum isinii buuse min al-an'aami gaalaaloonni re'eerraa isiniifi buuse. Samii buuse eessamumaa buuse. Eessatti jannatatti keessa uumeetuma achii gabbuuse ni jenna. Ay oguu gabbuutu sun dirgim jettee lafatti hin caccabtu hin jiingaa. Wanni rabbiin gabbuusuu fedhe suutuma fidee dhab godha. Xayyaarri kunuu samii oguu gabbuu suutuma hin qubatu. Rabbiin akka fedhe gabbuuta. سمي سني بوس إني وفسرني تكا وأنزل لكم بمعنى خلق لكم سني فوم إنه سنتا كم فيكون لفمتي سني فوم إيش عندن دينهم لفمدورا سن كآدم مجبوس جماعة سرهم تبا وأنزل مات جنني وفي السماء رزقكم وما توعدون جامع وفي السماء رزقكم بأن خيسا سمي خيس جرا وما توعدون جنني بل ما فهمتني سمي خيس جرا جا جنني سوم أكادم هوا آدم راومي جرا سان جرا ما دينك أكستي نوم جنني نوم يوم جمال مات نيجي المنامات لا فوبيا راومي حيوان حيوان راومي وين مهم ربي بشان مرة راوم نجيمي وخلق من الماء كل شيء بشان مرة غار خلقكم ربي سنوم من نفس واحدة لبو تكراي سنوم تكتين آدمي ثم جعل منها زوجها كندي سيتين سمراه أومي وأنزل لكم سني بوسة تكاي سني أومينا من الأنعام دين غير راي سني في بوسة ثمانية أزواج تكتكون سديت سني أومي كندي سديت جنون gosa saddeet jenna malee qindii saddeet yoo jenne kudha jahatti achi kuta. Thamaaniyata azwaajin jechuun gosa saddeet jennaan amma. Qindii saddeet jettee bitti fassariisu dura achi kutti. ثمانية أزواج أملا من الضأن اثنين ومن المعز اثنين ومن الإبل اثنين ومن البقر اثنين أملا. قال الراهيس لما لون الراهيس لما رئي الراهيس لما هولوت الراهيس لما كندي ميقا تاتي gosa saddeet qinditti afuri gosa saddeet taate la تقوى وأنزل لكم اسمي أومين نما قوله تعالى كما يتربي والتهتي وأنزل لكم لباسا يواري سوآتكم بكجو سنتك وأنزل لكم اسمي بوسة جابر بكسنتي فتى اسمي بوسة يا بني آدم قد أنزلنا عليكم جاهم قد أنزلنا عليكم لباسا فتى اسمي رب بوسة كوني وان فتى تو اسمي بوسة نينا سميرة وإنه فتى ما تو سمى لينان وان سببا فتى تو جاني روبة بابوسة روبة سنين جبري مغرسة جبري نفتى اسمي تاتي أكوان جمان تون سمي بوتة ينان. Ogguu wanni huccuu tana fide sun samii ogguu buute. Wanni huccuu tana fide isaa buute. Samii buute rooba. Tanaafi samii isinii buuseen akkuma waan samii buuteetiin lakkaawete. Takkaafuu immoo isiniif uume jechuma. Uffata isinii uume dachii irratti. Jibrii tana ogguu dachii irratti uumee jibrii irraa tolfanne akkuma waan samii buuseetiin laale jennaan. Gaarii waan zala lakum isinii tolchee isinii uume. من الأنعام دينجي را ثمانية أزواج قص سديت سني أومي لو خرمت يخلقكم سن أم رب في بطون أمهاتكم قراها وان كيسني خزت ما هو سن أم يخلقكم سن مخنا هو سن أم في بطون أمهاتكم قراها وان كيسني خزت سن أم بني آدم كا خلقا جتشون أوما من بعد خلق إيجا أوماتي خلقا جتشون مني قده خلقا جتشون مضغا قده من بعد خلق إيجا مني فادا إيجا علقاتي جنان نطفة ثم علقة ثم مضغة قريخة جلقب مني إيجا سي ديجا إيجا سي مرافوني إيجا سي لفت أومي خلقا من بعد خلق هنا كذا صدر كان أوما إيجا أوماتي قرأ أيو تيسني خيدت تنسن أومي في ظلمات ثلاث جتشون دكنا سدي خيستين سنومي دكنا سدي خيست جتشون دكنا قراء أيو تيتي تاكا دكنا قدامي سا أيو تيتي لما دكنا هباتي أيو تيتي سدي دكنا سدين كان خيدا نومي بر دكنا هباتي دلو نبيتني إيه شاشي وان تمرو تكا جرا بر ربي نمك إيه دكنا شاشي سني هباتي جنين دكنا قدامي سا دكنا غرا أيو تيخي غرا أيو تيتي دكنا سدي خيسا سباسي أركنا متاول كاكوتين أما لين أمنين جرو يتجي أمو يتي دكنا سدي خيدا تولسي مري ولسي أشجي دكنا وسم كيس ربين بنا سي غدي بلو سي غدي سي إفتين أمو يا دتني متى كافسي يا دتنكا إيه قولي بيتني ري أكثر ربين دكنا سدي خيدا دنديتي ساتين سنومه إذا دنديتي ساتين سنومه خنا ديفتني ما مخادا غانا ما جني نجنا جبرتني جبرتني دبين كن سر ما بوجا سري متي نما جبرون ذلكم جا ربين دبتما خنا خدلك الله ربكم ربي خيسن كنته ذلك دبتما خنا خدلك اسن أمو خنا باني هم سنين بانا الله ربكم قويتا خيسن كنته له الملك موت ما نسما في لا إله إلا هو إسلام لي جبر ما نكانجرو فأنا تصرفون أكم غرغل فمتم توحيد الراهي تكچم ما خير راجا اتين دي بيموني گيا دوبه إن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون. إن تكفروا وكفرتم يا أمتنا بذات الصدور. إن تكفروا وكفرتم يا أمتنا فإن الله رب غني عنكم عبادا خيسن الرات رئيسا عبادة خيس الرب واتنها جمو اسن ما بدن تخطل دنت مساتيف تولي خجلت دنت مساتيف جلت مليجا. إن تكفروا وكفرتني جلتن فإن الله غني عنكم رب اسن الراد رئيسا عبادات اسن الراد رئيسا جج ولا يرضى لعباده قبروت ذات الرب نجالته الكفر كفر ما رب نجالتوني قبر ما رب كفر ما رب واسن نجالته إرادة شرعية تاتيناني إرادة شرعية ربنا ما ننجالته كفر ما أما شريعة خيزت قرآن حديث خيزت خا كفرة مخادقة يا أمدا نما جني يا أمدا جي كفر ما ربنا ما ننجالته كونية خيزيو تاتي ملي جاني إرادة لما شرعية في كونية قبدي كونية خيزت تمو ربين خفت جلنا مرتين جلنا خطبي خفت إسك جلو خطبا في إرادة كونية جانين تنمو شريعة خيزت تاتخنا إرادة شرعية جانين إرادة شرعية تنربين كفر ما خيزت سنين جالة تجي كونية خيزت ملي نجالة تيجو مقاسم نفدين جيجو ملي اتفدي جيجو من مثلا ولا يرضى لعباده الكفر كفر ما سنين جالة شرعية خيزت في إرادة شرعية إننا ما إرادة شرعية خيزت كفر ما جالة تجي إلا في الكونية كونية خيزت ملي وإن تشكروا وشكري ربي قال جتن. غلط ربي وقلتن يرضه لكم ربي نسن مرة غمدا ولا تزر موان بادتو وازرة اللبون في فود لويتو تاتي وزر أخرى دلي نما بران بادتو ثم إلى ربكم مرجعكم ديبين كيسن كمساتي فينبئكم غلط إسني قالتا بما كنتم تعملون وان دليدني غلط إسني قالتا إنه عليم ربي نبيخ بذات الصدور وان قمنا ما خيس جروهن دبيخ سنمني قم سنو من بيخو نبيخا جتشو إن تكفروا وكفرتن يا أمتنا فإن الله غني عنكم ربي نسن الراد ليس عبادا خيسن الراجع ولا يرضى لعباده الكفر كفر تسات كفر ما ربي نجالة شرعية خيست إرادة شرعية خيست كونية خيسا ملي وإن تشكروا يمو غلط ربي قلجتا يرضه لكم ربي نسن الراجالة ولا تزروا وأنبادت وازرة الربون في فود لويتو تاتي وزر أخرى دلين مبران بادت ثم إلى ربكم دوبا ربيتي مرجعكم ديبين كيسا فينبئكم غلطيسني قلجوتا بما كنتم تعملون وان دليدن الرجل تركتني إنه عليم ربي بيخ بذات الصدور وانكم ما خيز جروهن دبيخ دوبه. وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار. وإذا مس الإنسان كافر خنوقتك ضر مدان تكوقتوته دعا ربه ربي ساكرة منيبا إليه قمسا جتاته قمسا ديبي آلتين ربي خدتا يا ربي خينا الراديم سجي كرة ربي جتيجا ثم إذا خوله إيقسي وقو ساخن ربي نعمة منه طلع سراته وقخنيفي نسي نلكس ما كان يدعو إليه ربي يقدر آخرة سن نلكس نديس جتشلا نسي نديس ما كان معنى من كان يجوت من كان يدعو إليه نما قدر يا أما تسنك مركو يا أما تسنك وهو الله ربي ركزت ربي يقدر آخرة سن نديس إنه تكاهم مركو غافدنا إسيه ربي خرة سن الرام فتاو كوان تكركتنيت إيه شركي ساتي فبلا نسي نلكس ما كان يدعو إليه ربي قدر أخذ تسن ديسا من قبل قدر أخذ وجعل لله ربي فقردوبا أندادا شريك ربي قراه ليضل كبي يجلسوا في عن سبيله دين ربي الربي يجلسوا ججا قل يا محمد تمتع بكفرك قليلا كفر ما تيتي واتكو كنني جيني تمتع كنني بكفرك كفر ما تيتي واتك شهم دنيا رجلت كنني جيني إنك من أصحاب النار أتسلت والرئي بالذات جيني كافر سن الله أما كافر خنا قوسكبا قوستك تكناتي جيني قوستك كتن وقرأكت ربي جتي خناتي وقرب الرقص الراديم سيسي شركي ساختي فوجر قوستك موت يقرأكت إنه ما هو غرام مرته وما سلتو نانتولو يتي إجباتي قنوط غرام مرتو جري ولمانو كافر ما ينا وإذا مس الإنسان المنى ما كافر وقوتك در من دانتك دعا ربه منيبا إليه كما ربي جتي ربي خلاتها ركون الرأوفي وإذا مسه الإنسان يؤوسا جاب كبراتي ني جباتا جا سلاو نانتولو جاجي سنيد كوسا تكا خنيد كوسا تكا لا دعا ربه ربي ساكرة منيبا إليه كما ساجته ثم إذا خوله دوبا وقوسا خني نعمة منه طلع سراته يقو خنيف بكا دبا وخنيفي بكا فيا دبا فيا خنيفي بكا علمو دبا علمو خنيفي يقو ربي طلف نسي لكسيه ما كان يدعو إليه من قبل ربي يقدر آخرته علمو ناخن جوسل لكسه تكا فيا ناخن خجوسل لكسه شكريسا وجعل لله أندادا ربي بشريخ قدا ليضل عن سبيلي خرا ربي راكب يجل سوف ججا قل يا محمد تمتع كنني بكفرك كفر ما خيتي واتق كنني إنك من أصحاب النار سلت وتوري بالذات جيني أمن. أمن هو قانت آناء الليل آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ إنما يتذكر أولو الألباب. أمن هو قانت، sa namni qaalii rabbiitiin dhaabbataa tahe، sa namni qaalii rabbii isaa godhaa tahe، آناء الليل shinkaa halkaniitii fi وآناء النهار guyyaa، آناء الليل shinkaa halkanii، ساجدا وقائما sujuudaa dhaabbataa namni qaalii rabbii godhe، يحذر الآخرة haala aakhiraa sodaataa taheen، ويرجو رحمة ربي tola rabbii isaa kajeelaa haala taheen namni sujuudee dhaabbatee rabbi qaalii rabbii godhe، حاله حال كمن ليس كذلك، akkammoo hoo nama akkanan tahinii ni tahe، akka kaafira jallaa qaalii rabbii didee ni taheehi، akka nama dilaawaa kafraa tahee ni taheehi, ni tahe. Hin taane. Hin taane. Kamtu irra caala? Qaalii rabbii godhu irra caala. أمن هو قانت آناء الليل ja، sa namni qaalii rabbiitiin dhaabbatu shinkaa halkanii، ساجدا وقائما jechuun sujuudaa dhaabbachaa kan bulu، salaatul leelii kan sagadu، يحذر الآخرة aakhiraa sodaataa haala ta'e، ويرجو رحمة ربي jannata kajeelaa haala ta'e namni ibaadaa rabbiitiin bulu، أي كمن هو عاص jennaani، akka nama dilaawaa kaafira tahee ni taheehi، akka kaafira dilaawaa tahe ni tahe. Akka kaafiraa nama san ni goona? Hin goonu jechuun nama saniif ni tolla. Akkasi jabaadhaa booleeyli, yaa rabbi nu laafis. أمن هو قانت، sa namni qaalii rabbiitiin dhaabbataa tahe، آناء الليل shinkaa halkanii، ساجدا وقائما sujuudaa dhaabbataan ka qaalii rabbii godhe، يحذر الآخرة aakhiraa haala sodaatun azaaba، ويرجو رحمة ربي jannata kajeelaa haala taheen akka kaafira badaa dilaawaa taheen tahe? Hin taane. قل jii yaa Muhammadoo، هل يستوي mee walqixxaawaa jiini، الذين يعلمون warri cilmii qabuu fi والذين لا يعلمون warri cilmii qabne tokko jiini? Tokkoomi. Warri waa beekuu fi waan beekne tokkoomi. Warri cilmii shari'aa beekuu fi ilmii rabbii kan beekuu fi ilmii rabbii hin beekne tokkoo miti. Waa'uma ilmi barnoota addunyaatu ka beekuu fi waa'ee barnoota addunyaa hin beekne huwayii tokkoo miti ka. إنما يتذكر أولو الألباب، إنما يتذكر bar ka gorfamu، warri gorsan gorfamu، أولو الألباب warra aqlii qabu gorfama. Yoo gorsanillee nama aqlii qabu gorfama. إن للعلم والعقل تلازم، تلازم الخيط والإبرة jaan. Cilmiinii fi aqliin talaazuma qaban jaan، wal qabaachuu qaban jaan، tiriika walii ibsiti jaan، wajji shariika taatee deemti jaan. Akkamii qaafil ilmeen wajjin huccuu hodhanii jechu. Amma ilmeen qofti kamiiqaa wajjin jirre huccuu ni hodhiti? Hin hodhitu. Miiqaan qofti hoo kal ilmeen wajji kal ilmeen duran dirre huccuu ni hodhiti? Hin hodhitu. Akkuma miiqaanii fi lilmeen wal dhaba huccuun hodhine, cilmiinii fi aqliinis wal dhaban taanii jedhaniin. Tanaaf rabbiin إنما يتذكر أولو الألباب jedha. Warra aqlii qabu gorfamaa. إن بين العلم والعقل تلازم كتلازم الخيط والإبرة jedhaniin. Ilmii fi aqlii idduu walqabatiinsaa jira. Akka miiqaanii fi ilmii walqabatanii wajji huccuu hodhanii jechuudha. آية tanaaf rabbiin salaamman nama taate، هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ إنما يتذكر أولو العلم jenna jaa. Salaamman nama taate warri waa beekuu fi waan beekne tokkoo miti. Nama waa beekuu gorfama jaa, silaa nama ilmii qabu gorfama jaa mise. إنما يتذكر أولو الألباب jee rabbi, warra aqlii qabu jee. Aqlii ilmii wal dhaban taane gaarii. Aalima aqla rabbi isinaa godhu. Amiin. Nama ilmiis rabbi kannee aqliis kanneef ka nama sun rabbi nu haa godhu. إنما يتذكر أولو الألباب، warra aqlii qabu yoo gorsanillee gorfamaa. قل قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم. للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة. إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. قل يا أرقم أخي يا محمد يا عبادي يا قبروتنكي الذين آمنوا خامنتا اتقوا ربكم ربي خيسا صداد داجيني قال ربي قد جيني والربي نجد لقا جيني للذين أحسنوا ورطوا ليف نجرا في هذه الدنيا دنيا خيزت حسنة غاري جرافي وأرض الله كسي في هذه الدنيا حسنة دنيا تغاري سيجري جچوبا نما تولف دنيا تيس غاري آخرت تيس غاري جراف وأرض الله دچ ربي واسعة بلودا بيتك ربي غبرو سدوركن بي براد دبر بي ربي تصداتن دقي بي نما تصداتن الرا بي ربي تصداتن الدبر دچ انت جبلودا ربي سبحانه وتعالى بي نما تصداتن كيسه تيسه رب صداد إفته هم تو ثاني شرك شر شرمت ثاني وجد ليته بود ربي سقافتا مال من الدلو يترى جرى خيس أنجرا يا ربي جرو مصدا فينا كز دلقي إيجا جرى صدا كز دليته تچين تجبل لو بكجر رنجر رجرا بكتنا صدا چون سيمي جاو جرا چتين دبر تو سين جاور بكتبات انجرو يا مال جي وارد الله تچين ربي واسعة بلودا خيسدي ما خيسن صدا داجچو خيسن غبرا إنما يوفى الصابرون قوتو خنم ور أوبس إنما يوفى غلط قوتو خنم الصابرون ور أوبسن أجرهم غلط ثاني بغير حساب حساب ملك النمو تعني ور أوبس طاعة ربي رت خنوبسن معصية راخ أوبسن مصيبة ربي مسرت ور أوبسو ثواب ثاني حساب ميزان ملك النمني الصبر أو الصبر ضياء جيبك صبرين ضياء جتون افتنا قد كادوت الصلاة نور والصبر ضياء جيبك نور وجن خكجيات ربنا وانا مندب والصبر ضياء جين صبرين امو ضياء جين افتنا كادوت افتنا كادو نمغو بجت اوب صبر باچ تجا ركورت اوبسون نمجين كتجا اوبسن نمتا كيف بادتا غما يبد نمتا كيف بادتا akka ibiddaa si gubdi musiibaa yoo si buute fa nama takkee obsee hisaabaa malee kun obsan qabu bar maasiyaarraa obsan qabu bar namni maasiyaa yoo isaa mijjooyte ittuma ofa maasiyaa yoo kusii mijjooyte maasiyaa sii mijjooyte san irraa if qabdee obsuudha dhiire dhiiraa jechuudha dhiire dhiiraati jechuun nama yogguu maasiyaa mijjooyteef nam tokko keessa nagarre tolaan cufamte واتك نمسي أركن جر سما في انتلا تك قف ناسيا مجويت ديري ديري أجون نما كذي كثير كبر ديري أجون نما ثاني أفسا أجون نما كثير أفسا كغربا غافتوسا أبو رب صدا دوبي سنجتة صدوم ربي تي خير رادي بيسن ديري أجون كنا كثير انتلا أجون استنا كثير انتلا دوبا يكون أمني هم تو رابر بادي رب صدا قبري تي صدا انتلا دوبا جاني الله انتلتي وا انتلا مو انتلتي والله قربانو الله قربانا ور أوبسي جبر إنما بر نما أوبسي جو يقول نمني تي كني يعني أقول شو خنا قفامي مع سيارة أوبسو تعرف برتي أوبسو سبي صلاة رتي أوبسو أبنا في أول خيستي أوبسو عبادة رتي أوبسو أوبسو يجون كنابا ويابان كتبايون تدو أن ممان ديفتة نمر راكنته فوجوا غوغته مبات إذا أوبسان كبا يجون سني مبر أوبسو يجون نما مصيبة رتي أوبسو مع سيارة خنوبسو طاعة رتي خنوبسو دبين جبدو نولا ما كان لا طاعة رتي أوبسو مع سيارة أوبستي كان تلسني تهو مع سيارة أوبستي كغربا سني تهو قافقنا ربين ثوابا كان كي حسابا ميزان عمل سيخن نجي إنما يوفى الصابرون أجرهم بغير حساب والرأوب ستر ربين ثواب ثاني حساب ملكنا في جعلنا الله منهم مسان ربنا هاتاسس آمين دير دير ربنا هاغدو آمين انت لدغا ربي سنا غدو آمين دير دير لدغا ربنا هاغدو آمين شمروس انت لدغا ربي هاغدو آمين إنما يوفى الصابرون أجرهم بغير حساب إنما يوفى قوتو خني قلفمن الصابرون ورين أبسن أجرهم غلط ثاني. بغير حساب حسابا ملت غلط ثاني غلفمني يا ربي خين ور أبسك أبو نتاسسي ور طاعرت أبس يا رب نتاسسي ور معصي يا أبس يا رب نتاسسي مصيبة رت اللي ور أبس يا رب نتاسسي. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين وأمرت لأن أكون أول المسلمين. أكن قل جي يا إرقم أخي يا محمد إني أمرت أني نججمه أن أعبد الله ربي قفك بري قبرت نججمه رب ما يامجت نججمه مخلصا له الدين عبادة إسا قل ليس هلانتين خدا إسا قل ليس رب مخي يامجت نججمه ملي أم مخادقا يامدو أولياء يامدو ملك جبريل يامدو نما جني الكني ويا تك ربي قدت يامدو قبرو جين. وأمرتني نججمه جي لأن أكون أول المسلمين درنا مقالي ربي جلبت مي خنين تهتين أججمه جي. وأمرت أججمه لأن أكون خنين تهتين أججمه أول المسلمين درنا مقالي ربي جلبت مي تهتين أججمه من هذه الأمة إنما أمة خنرة جج أمة محمد خنرة درنا ما إسلام وين نبي محمد جج اتعاني لما درنا من أنا ما إسلام وين خديجة جج دير راهو درنا ما نبي محمد اتعمنين أبا بكر ده نافع أبا بكر ميزان الرنخاينيتين أن الرميزان جانبنا عليه الصلاة والسلام منام أن الرخايني كذا ميزان لالني إيمان جرا إيمان النبيوتا إيمان سابوتا ولله لالني إيمان النبي ترفيرته. الله أكبر الله أكبر. أبا بكر في عمر ورجنا خايني ميزان إيمان خ أبا بكر ذكر رجل أبا بكر ترخاص عمر عثمان ورجنا خايني عمر الرميزان يا جرف جج وبر إيمان جرا إيمان كان نبيوتا سن إدامو ملء كتك إيمان سدي وما بر تكو خفول تهتا تكو خيداما ديمو ملء نرن تكو خيوكو غري رتي كتك غوتم قفا موبايلي تنا چارجي تنه كتك رتي كتك غوتم تكنا تكسن مجي إيمان فول إيغته غوتم تني دام نخمي ينن ملائكوتاتي إيمان إدامو ملء رن نخمي النبيوتاتي خلقته غند وردينم خلقته غند وردينم خلقته نوفني نوران بيوتا فنته دربي إبليسي دربته دربي إبليسي دربته. النبيوتا إدامو ملي درا غدين راتوبا أكا خينيا بوجبوچه خنامي خينيا خن ما بوجبوچه جانين غوتا غتر رتا غوتا كولي دام غوتا كني رتا فو چارج موبايل ما خينيا خنا برنو موبايل انتن تكم قفو غوتا غتر رتا موبايل غوتا كني غوتم تيمي اكزت زمان اخر جر غوتا غتر رتا غوتا كني غوتم ايمان مؤمن توتا جانين آية خنما خيدا مربنوها غدو آمين. إيمان نبيوتا خن ربنوها خن آمين. أمرت لأن أكون أول المسلمين درنا مقالي ربي جل بتمي توتنا ججم من هذه الأمة أمة خنرا نمني در إسلام نبي محمد. قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. قل الله أعبد مخلصا له ديني فاعبدوا ما شئتم من دونه. قل من دونه. قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين. أكن قل جي يا محمد إني أخاف أني صداد إن عصيت ربي وربي خي خلفه عذاب يوم عظيم عذاب قيا عذاب نسا قدات صداد جيني خط قيا تقوم خن وجه قبر جانيني بر خط نتي قيا تقو ربي خيسي وجه قبر راولي إدانا جانيني بر خط أمنتي في رخينا عادا في رخينا خنا والقبسينا جانين شريعة خيسني في عادات يتنا والقبسيسي وجه في خاصة جانين قول دين نقولي هو قيا تقو نوجه تابوت خينا سجودي مي جانين وتي قيا تقو ربي خيسني سي وجه سجودنا جانين تنما خيس لافتني غمساني ددهيفتني خراساني قبسي بچوف سلاكساني ربي نومال جين قل جي يا محمد. إني أخاف أني صداده إن عصيت ربي وربي خي خلافه مخادقا خيسني سجوده عذاب يوم عظيم عذاب قيا عذاب نساء قداتي صداده جئيني يوم قياتك ويسوجي تابو تقبره قيان توقشنو نواقد إسلامنا نمر ديغا عذاب قيا عذاب نساء قداتي صداده جئيني أما قيمة توقف يومان قبض جنة خبير سيري خبير فلفلا خبير شركي وجيو وان سنان نيسني نفتها انتو قيان توقشنو نواقد إسلامنا تيديغا إسلامنا تيتبدا إني أخاف أني صداد جين إن عصيت ربي وربي خي خلافه عذاب يوم عظيم عذابه عذاب قيا عذاب نساء قدات صداد جين قل يا محمد الله أعبد رب من قبره مخلصا له ديني عباداتي جيسا قل كل ليس هالانتهيني خداتي جيسا قل كل ليس هالانتهيني رب ما خدجيني مخلصا له ديني عباداتي جيسا قل كل ليس هالانتهيني فاعبدوا قبر ايسن ما شئتم وان برباد دوان فيتن قبرها من دون ربي قد اسنيف تاجج اسنيف تا فولاسات قوتيسن سلاوي اسنيف تا غاي وان فيتن توفدا وان فيتن قبر أبان فيتن مخا أبان فيتن دقا أبان فيتن جني أبان فيتن جني جانكا وان فيتن قبر اسنيف تا غاي جچو لولا دبينكم ملي هيما ميبا فعبدوا ما شئتم من دونه وليفتين يغاي اسنيف تا غاي قبر وان فيتن جچو ما سيف تا غاي بانگ يغلغلا يجول يقول انجتو أبان يغلغلا سيف تا دي ديمتي هاغا هو أبان يغلغلا سيف تا جولين تيجي جتو فاعبدوا ما شئتم من دون ايغنا ددن قال ربي ددني اسنيف تا غاخو جين جچور فاعبدوا غبرا ما شئتم من دون وان فد ربي قد غبرا اسنيف تا قل يا محمد ان الخاسرين ور خسارة هربن كم خساره ور خسارة غسالم من كم خساره ان الخاسرين بر ور خساره خسارة هربن كم ور خساره خسارة غسالم من كم ور خساره الذين خسروا أنفسهم ور لبوساني خسارة ور لبوساني خسارة ور لبوساني خسارة بدنا قراني ور كفر كفر ما ساني تني بدنا لبوساني تني بدنا كه لبوساني تنا خسارة ور خسارة هربان كم خسارة إساني با خسارة غرغر سان كم تقول سالم من كم خسارة الدنيا راتم مالك خسارة خوني لمي تو نگر غاريت وسيو أسديبت وخنا خيان نما فتة نگر غارايت يا لمي تنتو غوتو سيمبانا أنا في مالي أولي أنا أولي فنانا والمالي مالكمنا أقوتين الدنيا رسوما غرغارنجي نما غرغارن كوال ما غرغارن آخرا يا غوسا لمي تيجان انجر يا أبا خيان انجر تو آيو تيجي صلاة تكون هذا برسي ولين ده برسي نيبر أيون سيده برسي خيان الرائرة تجان خساران نما نما قياس اللبو صاحب الدنكي لبو إسا خسارة وأهلي مما نما هاسكا إساني اللي خسارة جارتي ساني تجارتي ساتي في المانسا خير التأججو ربي همتو رب باسي شركي رب باسي ور جارتي في بدل بدل نكجي خسارة ما نما نما سنت تكاو أهلي من أهلي ساني خجنتا بير ساني خجنتا جج ور جارتي ساني تجنتا ربي خسارة ما نما نما لبو سا ربي بدت جارتي سا ورليني جنة خيسا اللي خندبيتو خسارة ما دجي لو تجي جنة بدسنته كفر ما تدي يقول بدسنته سلو أمنته بوتا جنة خيسا تاركتسن سلو أمنته ورليني تنته جنة خيسا تاركتسن ربي نما براتب سيالا خنجي لال من خيابلو خننه لا كنو بيره خن كي جارتي تنته يابلو خننه جانيت جارتي سات اسلام نر كتا اسلام نر فورجي جارتين سا اسلام تچاو جنة خيس شرط أفن فتح خبر ديرتو غايت كنا كاب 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 كول كبدني جان لكن جاتين أنت كنا موجودين تقول وي وي جهنم كيف تجرو خا كوتا كجهنم يجي بويا كوتا ك وي جارتي تجي رجال تجي فوت تجي بويا خا جي خا خسارة ما نما نما جارتي سا رجال سا جلافو تجي نبا رجال سا جنة خيزة رجال سا تأمنته بانا با خسارة ما نما نما هورلين سا تسلاين جنة خيزة تركتو تيرتي كسا جلافو تي برجج مكستا نما يجون نما كذي تخنما ودوما إن تاو جارتي جلافو رتن جابي بي مكستا نمات هورلين سلاركتو ين تاكا تكاو نما الدنيا رج جارتين سا صلاة عبادة قبض توحيد قبض خيني شركي خيني خرا بدأ خطة اسين كرا جنة خطة نمني جلافو سنيز نتا. ها تكاهر لين مساتي ونتاخا. قل جي يا محمد إن الخاسرين خسارة ما إنما ور خسارة هربن كم خسارة ينان الذين خسروا أنفسهم ور لبوا ثاني خسارة يبدنا قولات وأهلي ماسكا ثاني اللي ور دبي جنة خيزة كن سلاركت يوم القيامة قيا قيامة ور خسارة سنلا. ألا دقيا جا ربين ذلك جتشونغا لبوا ثاني بدنا كونكني جارتي جنة خيس سلاركة ربون كني هو الخسران المبين خسر ملتو تاتي. ألا ذلك هو الخسران المبين. ألا نقيا ذلك خني هو الخسران المبين خسارة قرقود أبرجه خسارة ملتو تاتي خسارة هربان كم نجانين تنم نسجر قارون جيل جيشون نجينا نجا ربنا هو باس ربنا كساري لبوتين ورأي بدنا ربنا قول ورا توبته دمك خير يدم فتو ربنا هو ورا جنة تركتي علي سا جنة غيرة فتو ربنا هو. اللهم آمين يا ربي آمين. نعم جا ربي لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل ذلك يخوف الله به عباده يا عباد فاتقون. لهم سانيف جرا ورق فرسانيف نجرا من فوقهم قبا سانيف نجرا ظلل من النار قد تسموه بالدراتي جراف جتشون وكامسا بالدراتي جراف جتشون أكا قد تنس قبا جروتي إبدي سقبا سقط وكامسا جتشون قبان ساني إبد جتشون أما ومن تحتهم جلساني تهزني أغوغا ظلل قد تسي إبداتي أغوغا جلا أفني جلتاو إبدة وني قبار روسانيس إبدة خيدة دبولمي عالمي تاجتشون أما نجنا من ذلك نجار نواباس. لهم من فوقهم لهم سانيف جرى من فوقهم قبا سانيتي ظلل من النار دبول لا إبداتي جرافي سبحان الله إبداتي جرافي أفتي إبداتي جراف قبار ونس أوغسن أفتي إبداتي ومن تحتهم جلسانيتي ونرج إسانيس ظلل جتشون أمو أفتي إبداراته ذلك إبد جهنم كان يخوف الله به عباده ربي نساني قبره تسا صداچزا صدادا ربي نسني صداچزي صدادا عذاب جهنم سن صدادا سغغالم ما رافغادا شرك رافغادا شر وليادو رافغادا شرموت دلغو رافغادا إبد سني في قبري تخيست خبا غس كتادن سن صدادا جچو ذلك إبد جهنم كان يخوف الله به عباده إسان ربين قبره تسا صداچزا صدادا يا عبادي فاتقوني يا قبروتن كو أنما صدادا نما براتيمي يا عبادي فاتقوني يا قبروتن كي ينا صداداهي إجابة والرئيس صدات ربنا هاقول آمين. أشد الله سبحانه وتعالى أعلم وعلمه أكمل وأتم. صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ور رب صدات ربنا هاقول ور قالي ربي ور ربنا هاقول أسارات دنيا آخرة جلا نجين هاقول أسارات نمتون تآخرات جلا ربنا هابا ولا بربنا هابا نتا ربنا هابا. اللهم آمين. إيمانك نبيوتا خن ربنا هاخن رزق ببلوس ربنا هاخن دين دنيا كب ربنا هاخن دنيا دين كب ربنا هاخن ايسو ماركته جهني وسيا غنغا ايسو ماركته جهني وسيا غنغا رزق ببلوس خني اوكي جهني رزقي ببلو خني اوكي جهني رزقي ببلو خني اوكي جهني إسمار كته مجان كن دين كنا خجان ربي سياقول آمين. دنيا كنا تنو إسمار كته ورجع ربي نهاقول آمين. اللهم آمين. مفتار ربي نوار كهاغا والقدت ما انقدتا كجيما في نساسا والقدت ما انقدتا كجيما في نساسا يوكاها يربين في دنيا مفتاسا يوكاها يربين في دنيا مفتاسا دين الدنيا مفتاح رب نور كاخا أن ربي مفتاح دين مفتاح دنيا أركاها مال توافق ذا كنا بني في بقى دي مفتاح دنيا تجي كوسيخن دنيا دينين كتب مفتاح ديني تجي كوسيخن. Diin itti fayyadamtee biyyaan itti fayyadda jechuudha. Warra fayyadame rabbiin haa godhu. Amiin. Allahumma amiin. Nutiin kun haalli waliiti waan qabnu tuqaa waliiti. Nutiin kun haalli waliiti waan qabnu tuqaa waliiti. Rabbummaan nu haa milkeessu rizqii tanirraa waliiti. Rabbummaan nu haa milkeessu rizqii tanirraa waliiti. Rizqii tanirraa walii rabbi nu haa milkeessu. Amiin. Dhaggeeffattoota keenyaas haa milkeessu. Amiin. Hordoftoota keenya haa milkeessu. Amiin. Warra biyya alaatti hidhame hidhaa haa ba'a. Amiin. Illee suutii keessa hidhaa jirtu hidhaa haa ba'a. Amiin. Warra harka ol qabeef amiin. Amiin. Dinqii jiranii rabbi haa baasu. Amiin. Rakkoo jiranii rabbi haa dirmatu. Amiin. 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 Waan biyya namaatti barbaadan asuman rabbi nu haa godhu. Amiin. Ijoollee teenya waan alaa barbaadan asuman rabbi haa kennu. Amiin. Daagaa warra keessanii Misra haa godhu. Amiin. Diimaa daalacha haa godhu. Amiin. Daalacha Maykuurii haa godhu. Amiin. Magaalaa afaan dhabde afaan nutti haa godhu. Amiin. Dalagaa afaan si wallaalle afaan nutti haa godhu. Amiin. Yaa Rabbi rizqii fidii. Fidii kadhannaa dhageefi. Yaa Rabbi rizqii fidii fi fidii kadhannaa dhageefi. Ta duraan afaan dandellee afaan itti naa godhiifi. Ta duraan afaan dandellee afaan itti naa godhiifi. Ta afaan dhabde hunda afaan nutti haa godhu. Amiin. Waan warri keessan afaan dhabe afaan itti haa godhu. Amiin. Nama hidhamee afaan wallaale afaan itti haa godhu. Amiin. Fayyaa dhabee afaan wallaale afaan fayyaa itti haa godhu. Amiin. Fayyaan afaan dhabde hamtuudha nama dararte afaan rabbi nutti haa godhu. Amiin. Warra afaan wallaale hunda afaan itti haa godhu. Amiin. Dhukkuba nurraa haa qabu. Amiin. Waa dhaba nurraa haa qabu. Amiin. Wal dhaba nurraa haa qabu. Amiin. Amiin amiin. Amiin. Nagee nutti haa ta'u. Amiin. Mirqaana diin rabbi nu haa dabalu. Amiin. Mirqaana ibaadaa rabbi nu haa dabalu. Amiin. Obsa rabbi nu haa qabu. Amiin. Xaa'aa irratti obsu. Amiin. Macsiyaa irraa obsu. Amiin. Musiibaa irratti obsu. Amiin. Obsa reefu ayinni quraanaa dubbate sanka. Awwa dhiira san rabbi nu haa godhu. Amiin. Obsa akkasii rabbi nu haa kanu. Amiin. Obsa jannataan harkatan nu haa kanu. Amiin. Obsa galata isaaf ammalatti harkataniin sun rabbi nu haa kanu. Amiin. Nama yoo hamtuun mijjooyteef obsa qabu san rabbi nu haa godhu. Amiin. Allahumma amiin. Yaa Rabbii keenya amiin. Imaan ambiyootaa kanne rabbi nu haa kanu. Amiin. Akka dimbuune oluma deemu rabbi nu haa godhu. Amiin. Yajuudu bixaa'a xaa'aa rabbi dalaguun namaa idaamaa rabbi nu haa hidhu. Amiin. يا ربي آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. هات. Gaafiin addeessaniitu. أسكيد أمو مال جاء. Sheekhan gaafadhu naan jedhani. يا فتوى. Dhalaan takka amma duraan nama dhiiraa tokko heerumte. هرمته. Fakkeenya namni isin heerumtu kun irraa hidhama. ها شوف خا. Lakkii haadha geeffatan jechumaan. درو شوف خا ما قد يفتح. Aji akkasi. Ayye. واغري تن المرة غراب انت تمري. ما واغري واسكيد تبع.